صرف 10 کلو ہے۔ کیوں ہݨ؟ جی، جی، جی۔ کیا تیرے کنے کم نہیں تھیندا؟ میں تھکا کھڑاں بالکل، میرے کول اماں تیری تعریفاں کر کر تھکدی نہیں۔ آہدی میݙا پتر، میݙا پتر کم کریندے۔ میں تھکا کھڑاں بالکل، میں کراچی وینداں سبزی منڈی، میں کم شم نہیں کریندا، میں توں ونڄ، میں مزدور کھڑے نا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ذلیل کیتے کھڑے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کو مزدور ضرورت ہے؟ ہاں، ہاں، ضرورت ہے۔ یہ بھی مزدور ہے اور میں بھی مزدور ہوں، ہمیں مزدوری پہ رکھ لو۔ لیکن میں مزدوری نہیں ݙے سڳدا۔ آپ کتنا دے سکتے ہیں؟ صرف 5 روپے تیکوں ݙیساں، اینکوں روٹی ݙیساں بس۔ چلو، آپ اس کو روٹی دے دینا، یہ بہت بھوکا رہتا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہم کام کرتے ہیں۔ کرو کم، اے اٹھاؤ۔ ہم نے وہاں پر کاٹھی ڈال دیا ہے۔ چلو ٹھیک ہے، اے سارا ٻورا کٹھا کرو، میں ولا چاچے کیتے روٹی چائی آواں، اے ٻورا اکٹھا کرو، کاٹھاں اُݙے سٹو سارا، صفائی کر سٹا ہے آرے دی وی۔ توں ٹینشن نہ گھن۔ تیکوں شام کوں تاں ݙیہاڑی ملسی، ایکوں روٹی ملسی۔ لو میݙا وزن دا تولو چا، مال کوئی نہیں کھڑا، روٹی نہیں کھادی، وزن دا ݙیکھو چا۔ چوکھیاں ݙینہواراں تھی ڳئے روٹی کھانے۔ ہفتہ تھی ویندے۔ ہاں، وت تیݙا وزن گھٹ ڳیا ہوسی۔ ہفتہ تھی ویندے۔ تیݙا وزن تے صرف 10 کلو ہے۔ کیوں ہݨ ودھ ڳئے؟ اڳے کتی ہئی؟ اڳے 5 کلو ہے۔ ہاں، ہݨ روٹی کھاویں، اڄ وی وزن تیݙا ودھدا پئے۔ چلو ٹھیک ہے، جیڑھی روٹی اݨیسی نا، ہاں۔ اے مالک، ہاں۔ اے ݙیسی میں کھاساں روٹی، ولا وزن ودھ ویسی۔ ہاں، ڄل ڄل مالک متاں آ ونڄے، کم کرو۔ اے کیا کریندے ٻیٹھے وے تساں؟ اے کھیݙدے ٻیٹھے ہیں۔ کیوں؟ میں تاں کم نہ ݙس ڳیا میں۔ او کم ٹھیک ہے۔ ٹھیک ہے، مکمل۔ تے ٻیا کم کائے نہ ہئی؟ جیڑھا ذمے لا ڳئے، او ختم تھی ڳئے۔ اے کاٹھیاں چا کے میں کیوں اتھاں سٹائے تساں؟ کائے نہیں آکھیا، تاں جیڑھا کم ذمے لایا سا، او مکائے۔ اچھا، اٹھو ڄلو، پیٹر چلاؤ، اٹھو۔ روٹی نہیں چاہے، بھوک لڳی ہے۔ روٹی آندی پئی، آندی پئی، پکدی پئی ہے، توں کم تے کرو۔ جلدی کر، تے گھیڑا مار ایکوں، گھیڑا، توں پٹا چھک۔ زور لا۔ شاباش، شاباش، شاباش۔ اے ہلدا ہی نہیں پیا تے۔ میݙے وس نہیں اے پٹا چھکݨ۔ اے موٹے کوں آکھ جیڑھا چھکوا گھنسی۔ کیوں، توں کھاندا کائنی؟ توں چھک پٹا، روٹی تائیں کھاوݨی ہوئی۔ تاں روڳ نہیں، میݙے کولوں نہیں چھکیندا۔ کیا کراں تے؟ یار نہیں چھکیندا، میݙا روڳ کولوں زیادہ ہے۔ جلدی چھک، جلدی، شام کوں ݙیہاڑی گھنݨی آئی۔ او چاچا، روٹی کائنی کھاوݨی؟ میں ہٹے کرے وا پچھوں۔ نہیں چھکیندا تے آواں۔ آ ایݙے او گودے دا گودا پیا ٻیٹھا، توں چھکوا گھن پٹا۔ چل ایݙو ہٹ، میں آپ چھکیناں، ہٹ۔ اوݙے پٹا چھکوا گھن۔ چھکی لا، چھکی لا۔ اے نہیں چھکیندا۔ کیوں نہیں چھکیندا؟ کیا ہے ایکوں؟ لڳدے پیٹر کوئی انگلی ݙتے، خراب تھیا پیا ہݨ۔ انگلی ݙی چاݨی۔ ایہی ݙتے انگلی۔ کوئی نہ، ایں ݙتے خراب تھیا پیا، ونڄ مستری چا آ توں۔ چلو میں مستری صحیح ہے نا، ول تساں ہک کم کرو، کاٹھیاں شاٹھیاں ہٹاؤ ایݙو۔ چلو ونڄ توں ونڄ۔ اے پیٹر کیوں پٹی پے؟ کھڑو، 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 مستری آ ڳئے، آ ڳئے۔ خراب تھیا پئے، بݨیندے پئے۔ بݨیندے پئے۔ اچھا، ہک منٹ، مستری آ ڳئے، ہک منٹ، سائیڈ تے تھیو، سائیڈ تے تھیو۔ اے ہݨ سیٹ تھی ویسی۔ ہتھی کتھاں ایندی؟ اے ہے۔ کائے نہیں چلیا۔ چھکیسو تاں۔ اے ݙاڈھا۔ کھڑو، ہتھی پاوݨ، ہک منٹ۔ ہݨ گھمدا پئی۔ ہاں، گھم چل ویسی، مستری آیا کھڑے۔ کوئی نہ۔ شاباش، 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 چل ویسی۔ چل ڳئی، مبارکاں۔ تیݙی ݙیہاڑی کٹی۔ کیوں؟ اے مستری دی مزدوری جو بھرݨی ہے۔ چلو، اچھا، ایکوں پچا وت۔ ہاں، تیکوں ݙیہاڑی کائنی ملݨی۔ ڄل، ڄل بابا۔ کوں روٹی ملدی ہے نہ میکوں ݙیہاڑ ملدی ہے۔ او مستری کوں پچاوݨ لڳ ڳئے تے کاٹھیاں چوں تے ڄلوں۔ میں امداد ݙیندا پیا تیکوں۔ ڄل چا۔ میکوں وچیسو وت، پیسے اپݨے کول آوے۔ No, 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 no.